اسمع لي بورطابل ولا تشدك ياك ما سي بورطابل دونك تشمل غادي ها تصدق كلي هي حكي الدولة عرفتي شكون جرى مهدي دائما يجي كاع في ولا نعرفوا نكس جيد جيد ما يفعله اللاعب بالكوس جيد بالكوس دقيق زفير الحارس سيد احمد سيد احمد بالكره سيد احمد تقريبا يحيى يحيى رجع للرسمي يرجع الكره المدرب مازال يعيط على اصحابه على اللاعبين تاعو المدرب جمال ونسي الان سيتم تغيير اللاعب سيدخل أولمي لاعب في مكان من خطأ من الحارس لكن لا موجود سيد احمد زيوي بالكره زيوي مازال بالكره مازال وريان بالكره ريان ماذا يفعل ومخالفه ضد ريان داين لا داين جمال اروح عليا parce que vous le mis entraîneur il les pénalty وكيف entraîneur مي قرار كاي يوم بعد ذاك لا ما ريان كاستنو هكا فاصل زون لا صافي تخسر يون تربح يون كيف وديا ماما وديا ما خرجوش بحال يون وربحنا سعد ان فوا اسمع حسن زرا ما الشامبيون كي تورا نكون سعد دو فوا فاهم سعد دو فوا لو كان نغني اكزيكو كويكي عندنا غادي نكزيكو لي كون كويكي نكون نربح لو كان نغلق درع الميزانيه نكزيكو درع الميزانيه كنربح اللي في القدم نربحت اللي في النص ايوه كيف يقل 4 جيس كاش في قتل ما يتقدم ان شاء الله
خدمنا شي خدمنا اش تعرف هاي شو تعرف غير هنا تقول لنا كنا مش كادي يسمع فقط صدر شنو يعاودش عادي بس ايوا راني غرازيو انا يا ربي انا 700 راني كما صدروا ازيويني غار هنا ولا ما يبان كون سواد تجي ثرى تجي تلاقص هناك وياس هناك ويا تقدر سلاقه شو كيورك وين سلاقه انا جيت انا قدر نغبروك سلاقه مودي روح راينا جيت تديري اصلا واخر انت فيه لا تتكونسونطري غير انا جيتي مولود ازيوي هاك زرعت تفقد كتوالط كده تفرض دابا قولي روحوا مني هنا كنت دين وطرني دوك عاود اتفاغتوا غاد علاش اسكت هاي وغالو غالب كل يونيون والمين ريح حمزه ريح روح هكا ياكل استجداد الدواء تعرس الجاد روح يمومي يوين بالك هنا اكشف دا الماس هكايا اكشف دا الماس وموتايا نك هيا روح قدر تجي ترد الدوار قرا غير نك يور كان ازيوي دافع راح الحيح البالون كيقرا وكتشاور الحيح البالون قدر سرعي مالك فيه بالك ولد كونتر جيسكا يعرض يزير خصهم تلعب على لي باس كيفاش التلاكم تبع مالك كونسيل لونترينور نون وكي كابتن ديكيب ايوا راسكي ديرني ماتش كي فوف كاو دفان راه ماغي الكره ايام بزاف لا شارج ليكيبات دفرت فيزيك في اللون كله ريزولتا كيسكي يغوريكم مي ماشي عليه مازال لي ماتش مازال شامبيونا لا سيليكسيون انا ما نسيني راه كون كيرجع تراك يكون كاليفي مونتي دوزيام بلاص كاليفي تروازيام دوزيام ميرابو بروميير في جياسكا تروازيام دونك مازال تورنوا صعب تزوج ايوا هضرنا هذا في الماتش في التورنوا كياسات اللي كاين مقل مساكياش ويدير راني الماتش ساعة ولي يسدوا على الفير المسألة كبيرة
بعد الجنين الماتش كاين قالوا وعن الجنين درت بالنسبة لنا نشوف نلعب الجنين صافي فين كل شيء طاح الفيزيك فين كون مليح الفيزيك راح حصلها التورنوا صافي دار كاينين ليكيب سويس روحها جي با دو ريزيرف. Les premiers matchs ils se sont donnés à fond, le premier match avec le deuxième. D'ailleurs, ils ont tenu tête à la meilleure équipe de Mirabeau. Le troisième match, les éléments étaient très fatigués, impossible. On avait que Jaskan est déjà au la réserve. Ils ont une équipe de réserve qui on est rentré avec les mêmes joueurs. Plus de Schengen. L'équipe qui était de Jaskan, je suis avec la même équipe. Je suis avec la même. Ça, les réserves, je suis avec la même équipe. C'est pour ça que le Khanana. Félicitations parce que c'est une sélection GSK. Normalement, on a لعبنا avec d'autres هناك. On a souhaité avec le niveau qui نسنا حنا لعبنا جهة ثانية. Mais rien n'empêche félicitations ربحنا لنا عطاهم الصحة. كل مازال الخدمة خلا. كل مازال الطرف يخلى إن شاء الله. يعطيك الصحة. في الماتش كينوين في التورنوا كي تلعب المسك فازوا على سنين صحيت ليكيب GTTG والحمد لله ان شاء الله ثاني يوفق ربي يلا فينير نسي وان شاء الله الحمد لله يلا فينا ان شاء الله ثاني ونعدي ان شاء الله. ان شاء الله جنس نيف. C'est un plateau de Coupe de Wilaya de Tizi Ouzou. Je crois que nous avons assisté à de très belles phases de jeu de la part des équipes présentes ici à Freiha. Pour nous, l'importance, c'est de donner beaucoup plus de compétition, de temps de jeu à ces enfants pour qu'ils puissent s'épanouir. Le résultat, l'enjeu pour nous, c'est secondaire. C'est permettre à ces enfants de se rassembler, de se retrouver et de respecter les décisions de l'arbitre, de créer des affinités avec les autres écoles. C'est ça notre objectif principal. C'est de véhiculer les véritables valeurs du sport. Le sport, c'est un rassembleur. C'est un rassembleur et surtout quand il s'agit des enfants. Les enfants s'expriment, c'est leur sport préféré. Donc on essaye, bien sûr, il y a des insuffisances par-ci par-là, mais quand vous voulez, on assure, dans la mesure du possible, de vulgariser ces plateaux pour les enfants et non pour les adultes. Oui, c'est sûr, Voilà. c'est une culture. C'est une culture C'est une normalement. culture, Voilà. merci. C'est très gentil, merci bien. En tout cas, ça nous a fait plaisir d'assister les matchs des jeunes. Chez nous, là, il y a beaucoup de talent, il y a beaucoup de belles choses. Vraiment, c'était un plaisir d'assister à ce plateau à vue. Beaucoup de discipline, beaucoup de fair play. Très bien organisé par la Ligue et même les responsables de la Ligue. Il y a pratiquement toutes les commodités. En tout cas, on remercie tout le monde. C'est une bonne initiative organisée par la Ligue. On a remarqué pas mal de jeunes talents. Je remercie les entraîneurs également pour leur participation. Et c'est des initiatives à encourager au niveau de la wilaya de Tizi Ouzou afin de promouvoir l'activité sportive à notre wilaya et pourquoi pas au niveau national et international. DSMDB يعطيكم الصحة. هذا عندنا غرفة في التورنوا والله il y a le tournoi, une très bonne organisation. Mais il y a un point noir aux Zmerda, il y a un point, la Ligue, c'est eux qui chapeautent Koulish, c'est la sélection, Jiska, la BC Foot, la Ligue, de Koulish. ثورة كي نكون إذا غن نبدا نزعف نبدا نرفع أخذ من اون سيليكسيون هذا وين صورنا ومن بعد نلعب في الكونتا فلان ومن بعد نيني تعاون نوك إمذانك دونك تروزون لي جونا كينا ثورة كي ليكولا كي نتيزي غني في نعلمي ربو ما تغديك جيسكا على الخسارة تخسر خاص مع الكرينات إلى قارة ثورة ماك مدان كينا جوارين يلعب دي بارادو يلعب دي ناسيونال تشغل راه تلعب ديك تدرتينو لو كان الفغي هكاك سينو نولى كرا دي زيكيب ما شاء الله يعني جو لور دوموند كان اون كونتينياسيون اون بيرسيفيرونس سي تو فريمون سي ان بلاطو واش كيف
يعطيكم الصحة. التورنوا كيفاش جاز؟ امشي كيف جاز تكون. مليح الشيخ. كاينه لي زاربيط راه شيخ داروا لنا ان بروبليم، وحنايا لعبنا مليح درنا كلش باه وصلنا لهذه، ومن بعد كرسنا داونا حقنا. داونا جماعة المسخين يدينا سوداء يا جماعة والنتوايا هذا نجم كان جديد. ها؟ لا لا هذا يمكن صح. راه ما سير نصح يسلم سيك يا راسي. شيخة غوصة خلينا من زمان ان شاء الله مازال ناخذ مرزق ان شاء الله. نربح نخسر نكاليفيك نلعب كاليفيك اللي ودهم كلنا مازال الخدمة مازال الجيش كنبقى تلعب كل واحد هنا جدا يهضر يمكن يبغى لا سيليكسيون يعطيك لا سيليكسيون جهاز كورس نحقيه. كنت ماشي لسيكو تنعم إلا قدينا لونطرينمون نزياري مانا لي باس لي كلش الفيزيك الفيزيك إن شاء الله نكمل كاين. يعطيكم الصحة الورا شركي جايين بون امبرسيون داكي لي زيكيب كلشي كربتنا بار ميم جياسكا مالغري كي خسر كوسن شكرنا خسرنا باللي لا ديفاتي نسعى كوسن دو لا فاتيك خسرنا باللي زعان بلي جوارنا ريزيرفاس لعب خسرنا كوسن باسكو عيان وخلا كملنا كوني خاصة كنيتي ولا اون بروبليم من واحد لعب نورمالمون كيفيكا تا ربحت الماتش الاخر عاود لعب انت علي شو بين ربحت 3 بينالتي كلاسا تروازيام لي ريحة